تريدي البغين توشلت نركاي باباس ركاي كمالك يماس ركاي نصيرة السربح زواجي نصير كاي تيزيري ذاكي غادي الجزائر ثمانة ذي بوسماعيل كلشي مبروك ركاي تيزيري هذه سقم ربي ان شاء الله ربي الدونيتي والفرحة سعدي مربح مرة واذا كان يزوجون واذا كيسعدنا الفرح هكا ثاني قرنت اليكس الجراي شغل دنيني ما كنتي فوغارين مي هكا Ouais. Un peu modernisé. Modernisé, voilà. هذه وكان سيوض وكان تصوري المصريين بوسان غالجي إلا قصنا شوية لي غوتوشاك. C'est le chant des sœurs Durdura, ça fait rappeler les voix donc un peu Taousamour. De toute façon c'est magnifique ce que vous faites. Comme ça vraiment avec un accent occidental et puis la justesse surtout parce qu'un chanteur c'est très important à la télé. La justesse, une voix très puissante. Donc bravo. Merci. Bravo et bravo au papa, hein, le compositeur. كاين سليم نس الموسيقى سعيد غزلي. Composé par mon père. سعيد غزلي كان هاد